کیا ہے؟ بندے کوں پتہ لڳے بھائی۔ مثلاً جیڑھی جناب عالیہ دی مریدݨی ہے، جناب زہرا سلام اللہ علیہا دی کنیز ہے، او ہک گھر دے دروازے چوں نکلے نا، تے ݙوجھے چ داخل ہووے، اوندا پردہ ݙساوے، ایندا تعلق کہیں عام گھر نال نہیں ہے، ہے کنیز زہرا۔ ایندا پردہ ݙسیندا ہے، ایندا حیا ݙسیندا ہے۔ جیڑھے سارے جوان ہو نا، او لمبی زندگی ہووے۔ حسین اکبر تہاݙی جوانی واسطے ݙتا ہے۔ وݙے لڑائیاں ہوون، کجھ ہووے، لیکن آپ توں وݙے دا احترام او ضرور کرے جیڑھا علی اکبر دی سیرت تے چلدا ہے۔ میرے لائق پترو، اپݨے آپ کوں سنوارو، تاکہ چاچا ماما جیڑھا رشتہ ہی ہے، تساں اے نہیں ݙیکھݨا چاچا ماما، اے ݙیکھݨا ہے وہ بھی حسینی، میں بھی، وہ بھی علی والا، میں بھی۔ تیری بڑی ذمہ داری ہے اپݨے وجود دے اتے حکومت حسین کوں گھننا، اپݨے وجود دے اتے حکومت امام مہدی برحق کوں۔ بس آخری جملہ، وقت میرے کول ٻہوں زیادہ ہے، لیکن میری ہک فطرت ہے، عادت ہے، جو آوݨ آلے کوں میں زیادہ نہیں ٻلہیندا۔ میں تیرے کول ہک ڳالھ پچھداں، کیا اڄ حسین جیڑھی صدا بلند کیتی ہئی، اڄ نرجس دا لال، او آواز بلند کر رہیا یا نہیں کر رہیا؟ مومن، حسینی، توں ایݙا آزاد ہیں، توں تاں رو سنڳدا ہیں جو عالیہ دی چادر کیویں لتھی۔ توں تاں ہک ٻئے کوں پرسہ ݙینا ہے، علم عباس اٹھینا ہے۔ ذرا اپݨے امام دی غربت نہیں ݙیہدا، میکوں تاں کوئی پرچاوݨ والا بھی۔ ات امام دی آواز آندی ہے، او عاشورہ دی رات جاڳݨ آلا، اوئے علی اکبر دا سینگا۔ آواز آندی امام مہدی برحق دی۔ اللہ نے تیکوں فرش عزا نصیب فرمائے، گناہ نہ کریں۔ توں گناہ کریں نا، تیکوں تاں کجھ نہیں ہوندا، تیݙے گناہ کرݨ نال تیرے امام دا بڑا نقصان ہوندا ہے۔ مولا، تہاݙا نقصان ہوندا ہے۔ میݙے گناہ کرݨ نال امام دی آواز آندی، ٻݙی ہوئی رت روندا ہے تیرا امام۔ ہک کے فرمیندا ہے، توں ہک گناہ کریں نا، میݙے 40 ݙینہہ پردہ غیبت دے ودھ ہوئے۔ جوان آ، کیا کر رہے ہیں؟ کوشش کرو، علمی لوگاں کوں سݨو، تاکہ اپݨے شعور، اپݨے وجدان، تاکہ علم نال تربیت پاؤ، قرآن نال تربیت پاؤ۔ اے جیڑھے اساں الفاظ ادا کرنے ہیں، ساݙے امام تے اثر کرے نا۔ اے اساں اگر کوئی جوان ساݙا گانے سݨدا ہے، اے امام تے اثر ہوندا ہے۔ میں تیرے کول پچھݨا چاہنا، امام علیہ السلام کول جو 24 گھنٹے ہک مرتبہ دا ہر مومن دا نامہ اعمال پہنچدا ہے۔ جیلے امام ݙیہدے ہوسن نا، ندی سرگانے آلے جو فلاݨی وستی دا رہوݨ آلا مومن، فلاݨے مومن دا گلہ ٻیٹھا کریندا ہے، اوندی عزت ٻیٹھا گھٹیندا ہے، اوندے پٹھے ناں ٻیٹھا سݙیندا ہے، اوندے رشتیاں دے وچ دراڑ ودا پیندا ہے، اوکوں نقصان ݙیوݨ دے کئی کئی بہانے ودا کریندا ہے۔ اچھا، آپت جے امام خوش تھیندے ہوسن یا امام روندے ہوسن؟ ہیں؟ اچھا، حسین نے عباس اس واسطے ݙتا ہا جو توں تے میری آپس وچ بݨ ونڄے یا نہ بݨے؟ میں مسائل تے آ ڳیا، میری ڳالھیں تے غور کریں۔ کیا امام تیکوں تے میکوں ہکلاں کونی مریندے؟ تیݙی تیاری دی ضرورت ہے، تیݙے امام مہدی دے آوݨ دی دیر۔ پتہ ہے تے میں تیاری کیتی۔ ہیں، اڄ ساکوں کھا ڳئے موبائل۔ اے نہ آکھاں نا ذمہ داری ہے۔ میرا دوست آ، اپݨی اولاداں کوں موبائل گھن ݙے، اپݨیاں دھیاں بھیݨیں کوں موبائل گھن ݙے، مگر اتنا دا خیال کر، اے موبائل تاں نہیں، اے تاں سینما دا دروازہ ہویا، اے تاں برائی دا اڈا ہویا۔ ہیں، کݙہیں اے سوچے، تیری اولاد تیرے کول اے تقاضا کیوں نہیں کریندی، بابا میکوں ہک ترجمے والا قرآن گھن ݙے۔ اوئے عاشورہ دی رات رووݨ آلا، تیں اولاد دا ایسا مزاج کیوں نہیں بݨایا جو اولاد تیکوں کہیں آکھے، بابا میرا علی جیسا پیر ہے، کوئی مولا دے خطبے آلی کتاب گھن ݙے، پڑھاں تاں سہی علی شیعہ کیسا چاہندا ہے۔ ہیں؟ اچھا، کݙہیں تیری اولاد تیکوں اے کیوں نہیں آکھا، میݙا حسین مولا جو مدینے چوں چلے ہیں تے کربلا تک اتنے جو خطبے ݙتے، بابا کوئی امام حسین دے خطبیاں دی کتاب گھن ݙے، رستے چ اوکوں اپݨے کتنے ملے نا، اوپرے کتنے۔ مثلاً جوانو اپݨی سوچ۔ چلو، سمجھیے نا، انہاں چیزاں کوں سمجھو۔ تاں ہاں، میں ضرور۔ اللہ زندگی ݙیوائے۔ آہدن جناب عباس سݨاؤ، ٻہوں مشکل شہادت ہے۔ کوشش کریں، میں پوری تیرے کول دعا گھنݨ دی کوشش کرݨی ہے، لیکن میں لفاظی نہیں کرݨی۔ عاشورہ دی رات ہے، میں ہک جملہ آکھ کریں، مصائب شروع پیا کرنا، شروع تاں ہو ڳیا۔ اے ݙساں، جیڑھا بندہ قرآن پڑھے، وضو دی ضرورت ہے یا کوئی نہ؟ جیڑھا 14 دا فرمان پڑھے، او کوئی ضرورت ہے یا کوئی نہ؟ میں جملہ وٹینا، انسان روزہ رکھے روزہ، تے روزے نال انسان مثلاً ہووے مولا علی دا فرمان، تے آکھے امام صادق دا فرمان ہے، تیکوں سمجھیندا پیاں جو توں عقل مند ٻہوں ہیں، ٻہوں زیادہ ہیں، تیرا دل بڑا نورانی ہے، یاد کھڑا کروینا، توں روزہ واجبی رکھی ٻیٹھا ہوویں، تے ہووے مولا علی دا فرمان، توں آکھیں سئیں اے امام جعفر صادق دا ہے، ایمان نال ݙس تیݙا روزہ راہسی؟ ہاں میرے بھائیو، روزہ راہسی تہاݙا؟ یعنی کہ یا تاں کہ معصوم فرمائے، میکوں پتہ نہیں، لیکن ہے پہلے دا تے آکھے جا چھیویں دا، روزہ ختم۔ تے ایں جگہ تے بندہ آپوں کہانیاں بݨاوے۔ کیا تھیسی ساݙا؟ بھئی انسان من گھڑت ہیں، انسان کوں پتہ نہ ہووے کیا اے واقعی روایت ہے یا کوئی نہ۔ کوشش کر، زندگی دا کوئی پتہ نہیں۔ قرآن اور اہل بیت پاکیزہ ذکر ہے۔ ہاں، ایندے چ ڄاݨ، اپݨے آپ کوں سنوار۔ حسینیت انسان کوں بلندی ݙیندی ہے، پاکیزگی ݙیندی ہے، اڑان سکھیندی ہے، انسان دی تربیت نشو و نما کریندی ہے۔ کون عباس؟ میں تیکوں سݨینا، میرے ݙیکھیں غور نال جوانا، انہاں لفظاں تے قدر کریں۔ تیرے تے میں سوال کرینا، حسین دا اکبر لتھا ہے، حسین دا ودھ نقصان ہے یا عباس دے لاہوݨ زیادہ نقصان ہے؟ اے تے سوچݨا ہے، اے تے سوچݨا ہے۔ مولانا صاحب آیا ہے، ہک دین دے طالب علم، میکوں سمجھیندے رہن، کݙہیں سوچئی اکبر دے لاہوݨ اچ حسین دا زیادہ نقصان ہوئے یا عباس دے لاہوݨ اچ زیادہ نقصان ہوئے؟ میں اتھائیں آکھساں عاشورہ دی رات، مولا سادات ہے، تیری اولاد ہے، اکبر دے لاہوݨ اچ تیری اکھیں دا نور کم ہوئے۔ یحول بینہ و بین السماء العطش۔ جیلے اکبر لتھے نا، حسین آسمان دو ݙیہدا، تس دی وجہ توں نظر کجھ نہیں آندا۔ اللہ زندگی ݙیوی۔ ایݙا اکبر دے لاہوݨ توں بعد حسین دی اکھیں تے اثر ہوئے۔ حسین آسمان تے جو ݙیکھیا، اندھارا نظر آویا۔ ہاں، ایݙا اثر ہے، جوان ٻچڑا ہا، لیکن کیوں جو وقت کوں ݙیہدا کہ جناب عباس دے لاہوݨ اچ کیڑھا نقصان ہوئے۔ میں آکھساں، آقا، عباس دے لاہوݨ اچ تیرے ڈھیر نقصان ہوئے۔ سادات تساں سمجھسو، او مولا دے علم دا بوسہ گھنݨ آلے، اپݨے گھراں کوں علم عباس نال مزین کرݨ آلے، جیلے عباس لتھے نا، پہلا نقصان ہوئے جو علی دیاں دھیاں جیڑھا کݙہیں ڳل سوچی نہیں، انہاں کوں یقین ہو ڳئے عباس نہیں لتھا، چادراں دے لاہوݨ دا وقت آ ڳئے۔ اللہ زندگی ݙیوائے۔ ہیں؟ حسین اکبر لتھے، آہدی واہ اکبرا۔ اے اللہ زندگی ݙیوی بزرگا، میں کئی دفعہ آکھاں، اللہ زندگیاں ݙیوائے۔ عباس دے لاہوݨ اچ حسین دا وݙا نقصان ہوئے۔ ہیں، ہر بی بی the سر تے ہتھ ہے، آہدی واہ حجابا۔ ہیں، ہݨ بی بیاں کوں یقین ہو ڳئے جو ہݨ خیمے ہی نہیں بچدے، چادراں بھی نہیں بچدیاں۔ ݙوجھا کیڑھا نقصان ہوئے؟ سݨیں، ݙوجھا نقصان ہوئے، چھوٹے ٻچیاں کوں یقین ہا کہیں ویلے پاݨی آ ویسی۔ ہݨ نہیں تاں لحظہ دیر، کجھ لحظہ دیر، جیرلے غازی لتھے نا، ہݨ ٻچیاں پاݨی دا ناں نہیں چایا بزرگا۔ ہݨ پتہ لڳ ڳئے، غازی توں بعد بس موت ہے۔ ماشکی ٹر ڳئے۔ تیسرا نقصان کیا تھئے؟ میں بڑی جلدی نال ٹرݨا ہے، میں جیڑھے آکھساں جلدی، اللہ میں عباس گھنسوں، میں بھراواں کوں ملاواں نا۔ جناب عباس ایݙا کوئی غیرت مند ہئی، بس ملی سی تیاری۔ ہاں، اتنے نال کھڑا ہو چا مولا دا تاکہ بوسہ گھندے رہون۔ جناب عباس ایݙا کوئی غیرت مند ہئی، آئے بھرا کول، مل ڳئی سی اجازت۔ میرے ݙکھائے، غور کرائے، تاکہ میں تہاکوں موضوع سݨاوݨا چاہناں، مستند کتب وچوں۔ جیڑھلے ٹرے نا عباس، میں تیں کول پچھدا پتہ نہیں بھیݨیں ݙیہدیاں کیویں رہ ڳئیاں۔ پر ٹرے عباس، جیڑھلے میدان اچ آئے نا، 4000 بندے دا پارا، تیر اندازاں نے نا، او عام نین سادات، غیر سادات، چوݨویں تیر انداز ہن، بڑے بڑے بہادر ہن، نکھیڑ کے بندے رکھے آنے۔ جو جتیسوں تاں جو حسین دیاں بھیݨیں پاݨی نہ پیون۔ کوشش ہے، ایݙی کوئی کمینی سوچ ہے انہاں دی، کوشش کریندے رہن۔ اوندے بعد کیا ہویا؟ حسین دے ایں شیر بھرا نے آ کے ݙٹھے جو 4000 بندے دا پارا ہے، میں ایندی مݨ کوں صاف کرݨا ہے، ایں نہر علقمہ اچ لاوݨا بھی ہے، مشک بھی بھرݨی ہے۔ لیکن ایویں عباس جنگ کیتی ہے جیویں صفین اچ علی دے سامݨے لڑا ہا۔ اللہ گواہ، چھی حملے کیتے تیرے مولا نے۔ کتنے؟ چھی حملے۔ 4000 بندہ بھڄ ڳئے۔ کوئی کنارے تے کوئی فوجی نظر نہیں آیا۔ عباس بڑے اطمینان نال سمجھیندا کھڑا ویݨ کرے نا۔ عباس نے گھوڑا لہائے، آپ زین تے ٻیٹھا رہے۔ مشک بھری ہے تیرے میرے مولا۔ مشک بھرݨ توں بعد ݙیکھیں کیسی وفا ہے۔ ہݨ مشک کوں اس نہیں سی رکھا۔ غور کرݨا ہوئے، علم کوں سݨݨ والا۔ انج نہیں سی رکھا۔ عباس نے مشک کوں انج پاتا ہے، پشت والے پاسوں رکھا ہے۔ کیوں؟ تیر میݙے سینے تے لڳے نا، مشک اچ۔ اللہ زندگی ݙیوائے۔ اے وفا ہئی جناب عباس دی۔ ایں اپݨی دوش تے مشک کوں انج رکھس جو سامݨے آ ڳئی ہے فوج، انہاں چھوڑنے تیر۔ عباس تیݙا سینہ چھلنی تھیوے، لیکن مشک چھلنی۔ بس جوانا ٹردا ودا عباس، ݙوجھی وفا ݙیکھ توں سݨدے نا، میں تیکوں سݨاواں جو وقت کیڑھا، سݨدا رہنا نا، عباس ایویں چلو پاݨی دا بھرا ہے، سݨدا رہنا نا۔ اللہ گواہ ہے، عباس دی وفا توں بعید آ، اس واسطے نہیں جو میں پیواں، ول یاد آئی معصومہ، نانا عباس ہئی، چلو پاݨی دا بھرا اس، لیکن عباس نے حیوان دے سامݨے اپݨے ہتھ گھن ڳئے۔ ݙیکھ کے آہدے، حیوان، تساں ساکوں سنڄاتے، مگر انہاں ساکوں نہیں سنڄاتا۔ میں عباس چاہنا، چلو توں تاں پاݨی پی گھن۔ اللہ زندگی ݙیوائے، بس ٻاہر آئے، جنگ شروع ہو ڳئی۔ تیراں چوں تیر پئے ڈھاندے نا، جوانا 4000 تیر جیلے بیک وقت نکلے نا، اللہ گواہ ہے عباس نے ہک تیر بھی مشک اچ نہیں لڳݨ ݙتا، بس تھی ڳئے سی بازو قلم۔ ہݨ جیڑھے بازو قلم ہو ڳئے، مشک دے تسمے منہ اچ، ہݨ آ کری زین تے سٹے، اپݨے سینے تلے رکھیس مشک، سڄے ݙیہدا اے، کہیں ویلے کھٻے ݙیہدا اے، کون ݙیہدا اے؟ معصومہ دا ماشکی ݙیہدا اے۔ کوشش کرے، ویݨ کرے۔ اللہ گواہ ہے کیا ودا ݙیہدا اے جو مشک بچ ڳئی اے۔ میݙے ہتھ تاں قلم ہو ڳئے نا۔ ہک کمینہ کھڑا کیڑھا، حرملہ، اللہ ایندے تے لعنت کرے۔ ایکوں پتہ لڳا اے جو معصومہ دے چاچے دے ہتھ قلم ہو ڳئے نا۔ ہݨ انہاں دے جھاکے لہہ ڳئے نا۔ او ندی سرگانیاں دا غیرت مند عاشورہ دا مجمع، ایں کمینے او تیر چائے جیڑھا حیواناں کوں مریندا ہا۔ اچا ماتم کرنا، عاشورہ دی رات ہے۔ اوئے جناب عالیہ دا ماݨ لاندا پئے۔ اللہ گواہ اے، کمینے نے تیر مارے، اوئے تیر تیرے میرے مولا دی اکھ اچ لڳے۔ او غیرت مند شیعہ، اللہ زندگیاں عطا کرے۔ میں تیرے کول پچھداں، اگر تھوڑی جئی دھوڑ اکھ اچ آ ونڄے، کتنی تکلیف ہوندی ہے۔ اگر کانٹا لڳ ونڄے، میں آکھساں مولا، تیری اکھ اچ لڳا ہویا ترائے پھلا تیر، خدا ڄاݨے توں کیویں درد برداشت کریندا رہے۔ او جوانا، ہݨ مولا ݙٹھا ہے جو تیر نہیں نکلدا۔ آخری جملے تے آ ڳیا، کوشش کریں تاکہ میں آکھساں علم گھن آون۔ اے حسین دا بھرا اے، روایت سݨاوݨا چاہنا۔ اللہ زندگی دراز کریں، میں ول وعدہ۔ جناب عباس کہیں ویلے سڄے جھٹکا، کہیں ویلے کھٻے جھٹکا، متاں تیر ڈھہہ ونڄے۔ آکھ نا نعمان یرحمک اللہ، سینے تے ہتھ مار نا۔ اے جناب عباس کوشش ودے کریندن، متاں تیر ڈھہہ ونڄے۔ او جوانا، جلے تیر نہیں ڈھٹھا، بازو تاں ہن کوئی نہ۔ جلدی نال عباس زانواں کوں بلند کیتے، زانواں دے درمیان اچ تیر رکھا نے، ایویں زانواں کوں چھک ݙیوݨ پائن۔ او غیرت مند مجمع، چھک ݙیوݨ دی دیر آئی، ہک کمینے نے گرز مارے، گرز الحمان۔ میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، مینوں حسین دے بھرا دے ہتھ کوئی نہیں، انہوں تیر لڳا ہویا، ٻئے کمینے گرز مارے۔ اللہ گواہ اے، نہیں پڑھدے لوگ، تیکوں پتہ جو کوئی نہیں ہے عباس آ، بس زین چھٹی ہے، زین دے چھٹݨ دی دیر آئی، فوجاں بھڄ پئیاں، او سادات فوج دے جاکھے لے ڳئے۔ سمجھ نہیں آئی؟ اے اچا بیان کرنا۔ اوئے عباس دے لاوݨ دی دیر آئی، فوج دے جاکھے لے ڳئے۔ سارے ودے آہدن غازی نہیں لتھا، علی لہہ ڳئے۔ سینے تے ہتھ مار نا۔ میں آہدا مکان ہووے اتنا جو پندھ کھڑایا، آہدن غازی نہیں لتھا، علی لہہ ڳئے۔ علم گھن آ میݙا بھرا، حسین۔